نیکسٹ اگر دیما بروئی، نیکسٹ جو است ما یک پوائنٹ سلیکٹ کتا کہ کامیابی لگن انسان توکا بیتیں۔ جب تک یک مردم توکا کامیابی خواہش نہ بیتیں، من کامیاب بوگ لوٹی، من چیزے کنگ لوٹی، من جاگہ روگ لوٹی، تو آئی زندگی توکا مزہ ہی ختم بیتیں۔ من لہتے مردم را باز چکراں، یک سنگتے اتکا منی کرا تقریباً 10 سال بعد منی آئی ملاقات بوتگا۔ 10 سال ساری آ انچو ہلکائیں مردمے، زبان ءَ زا، مردمانی خلاف ءَ گپ جنا، غیبت کنا، ڈسکس اباؤٹ ہیومنز، 24/7 ہمے بارے گپا اتاں۔ تو باز 10 سال بعد من دی تنگی تک آ مردم ہمائیں۔ تنگی تک ہمائیں، آئی لہجہ ہمائیں، تئی آئی گپ کنگ ءِ انداز ہمائیں، آئی زا و بد ہمائیں، آئی غیبت کنگ ہمائیں۔ یعنی 10 سال توکا تئی زندگی توکا ہچ چینجز نہ اتکا۔ ترا یک چیزے شوق ہی نہیں کہ من اے چیزا کامیاب بہ بی، اے کارا بکنی، منی مینرز شر بہ باں، منی اخلاق شر بہ باں، منی الفاظ صحیح بہ باں۔ اشی وجہ چے؟ وجہ اشی کامیاب لگن ہمودا شروع بی تو کامیاب مردمانی کرا بے۔ مئے کامیابی لگن صرف ہمیشی کہ ما ہما مرد لکیر پکیراں۔ 10 سال ساری من یک سنگتے گون بوتا، آ سنگت جو اسیں شراب ورگا بوتا، ما ہمائی ہمبراں تک شراب ورگا۔ یعنی انسان سینسیبل بہ بیتیں، آ مات و پتانا سونچگی ایں، قوما را سونچگی ایں، تئی براتانا سونچگی، تو اے مردم ہمبراہ ئے۔ اے مردم تو کامیابی لگن جند نیست، اے نلوٹی من یک اسٹیج ءَ برسی، اے نلوٹی من یک کامیاب بہ بی۔ اے وہ لکیر پکیر ایں، 10 سال ساری من دیستا، 20 سال بعد پدا ہما مردمے۔ آئی توکا ہچ جو استیں چینجز نہ اتکا۔ ہر وقتا انسان وت توکا اگر کامیابی لگن آئی توکا بیتیں، تو انسان دنیا توکا نوکیں نوکیں ڈیولپ کن، وتی جند توکا چینجز کاری، وتی شخصیت توکا چینجز کاری، نوکیں نوکیں کار کن، پرچا کامیاب بوگ لوٹی۔ تئی توکا اگر وژن نہ بو، تئی توکا مقصد نہ بو، تو یک منزل ءَ رسگی نہ لوٹے، تئی زندگی مانا سمجھ مردگی زندگی۔ تو 10 سال بعد بھی ہمیشہ، 20 سال بعد بھی ہمیشہ۔ تو ہر وقتا انسان وت توکا بچاری، من ساری سالا چی بوتوں، مرچی چونوں۔ من گوستگیں 10 سال توکا چونوں، مرچی چونوں۔ اگر گوستگیں 10 سال توکا، گوستگیں تئی توکا چینجز اتکا، تو وت سرا مطمئن ئے، تو سمجھو ایشی تو کامیابی مردم۔ نیکسٹ جو استیں ٹاپک استیں بخیل۔ بخیل لفظ کنجوس کہ ما گوشاں بخیل۔ اور اے یک انچیں انسانی شخصیت ءِ یک بلاہیں یک بیماری ئے بخیل، بخل یعنی کنجوسکی۔ بخل دگہ چیزے، کنجوسکی دگہ چیزے۔ بخل ہمائیں کہ ہچ وڑا زر جند ءِ گوازینگ ءَ تیار نہیں۔ کنجوس کمائیں، کمو کمو خرچ کن۔ جاگہ 100 روپیہ کار یا 2 روپیہ خرچ کن۔ ما آرا گوشاں کنجوسکی۔ بخیل، اے یک اللہ سبحانہ تعالی نیمگا انسانا را سخی بوگ ءِ ہر وقت تبلیغ کنگ بیتیں۔ اللہ سبحانہ تعالی سخی مردم دوست بیتیں۔ یک روایتے استیں، اے روایت بارے چچو حقیقت توکا یا کہ نا، آ روایت اشیں کہ بنی اسرائیل ءِ جو استیں کتاباں تو وانے، ہماؤں توکا لکھتا کہ سامری جو استیں یک بلائیں جادوگرے بیتیں موسیٰ علیہ السلام ءِ دورا۔ سامری یک بلائیں جادوگرے بی، انچی بلائیں جادوگرے، مطلب اشیں کہ موسیٰ علیہ السلام اللہ سبحانہ تعالی کہ لوٹائینتے کوہ طورا روتیں 40 روچ واسطہ۔ سامری ادا جو استیں سجیں مردمانی سہراں یک جاہ کاں، ایشاں آپ کاں، یک جو استیں بچڑائے جو استیں بنائینیتے۔ یک بتے بنائینی بچڑائے۔ ایشی توکا یک انچیں جو استیں چی مان کاں، لتے چیز بنائینی آواز کاں، جیسا تو آواز دے آواز کئیتیں۔ یعنی شرک بنیاد کہ بنی اسرائیل حضرت جو استیں فرعون ءِ کرا چہ جو استیں کئیتیں دریائے پار کاں موسیٰ علیہ السلام اے سائیڈ کاریتش۔ ادا کہ یک جاگہ بس سامری بھی گون بی گون۔ گڑا سامری کی یک بتے بنائینی، موسیٰ علیہ السلام موجود نبی، اے ٹیم جو استیں کوہ طورا بیتیں۔ یک بتے بنائینی، بتے توکا چہ آواز در کئیتیں۔ آواز در کے موسیٰ علیہ السلام کہ واپس کئیتیں۔ واپس کئیتیں، گڑا گندی سجیں جو استیں منی قوم نیم جو استیں بتا سجدہ کنگا ئے۔ وتی براتا ہارون ءَ را جست کن، ہارون ءَ گوما جو استیں کولی کہ جنگ کن، تو پرچا قوم ءَ نہ سنبھالتا؟ ہارون علیہ السلام گوشی کہ من قوم ءَ را سمجھائینتا، آخر ما اچ تو گیشتر اگر قوم ءَ را چی بوتی، قوم منی جنگ ءِ واسطہ تیار ءَ۔ تو موسیٰ علیہ السلام حکم داں کہ ہرجاں قبیلہ، ہمے قبیلہ کہ آ مردم جو استیں شرک توکا آئی ءَ بکشیں۔ تقریباً 70، 80 ہزار قریبا یا کہ چکا مردم جو استیں اللہ عالم چچو مردم جو استیں جنگ بیتی، جو استیں قتل کنگ بیتی، جنگ بیتی، ہما مشرکین با۔ بلے کہ سامری ءَ گراں، سامری ءَ کہ گراں، پرچہ کہ مین بت کہ بنائینتا، اے سامری ءَ بنائینتا۔ سامری ءَ گراں گڑا اللہ سبحانہ تعالی پیغام کئیتیں کہ اشی ءَ را قتل مکنے، بلے وتی موت ءَ وت مریتیں۔ تو اللہ، موسیٰ علیہ السلام گوشی، اللہ سبحانہ تعالی مستریں جو استیں فتنہ ہمیشی کہ سامری ءَ جو استیں بت بنائینتا۔ تو پدا اللہ سبحانہ تعالی پیغام کئیتیں کہ سخی ہے، یعنی سخاوت کن، سخی مردم نہ لوٹی کہ قتل بکن، سخاوت، سخی مردم بلے وتی موت ءَ وت مریتیں۔ یعنی سخی بارہ اللہ سبحانہ تعالی، اللہ رسول بارہ چچو جو استیں بیان کن۔ یک سخی مردمے آ کہ سخاوت کن، اللہ سبحانہ تعالی فرمانی شے قتل مکنے، بلے وتی موت ءَ مری۔ یعنی سخاوت اللہ نزدیک چونی برائیں جو استیں نعمتے۔ بخیل لفظی معنی ایشی کہ اللہ سبحانہ تعالی ترا ہرچی نعمت ترا داتا، خاص طور پر مال اور دولت ترا ہرچی داتا، آواں انسان استعمال بکن، آواں تو کنجوسکی مکن۔ خرچ کنگ ءِ معنی ایش انت کہ یک انسانے انتہائی دولت مندیں، بخیل کو ہمیش انتہائی دولت مندیں، بلے آئی تو گداں گندے درتگیں گداں، آئی شخصیت بالکل لڑتگیں شخصیتے، یعنی آئی شخصیت ءَ چہ زانگ نہ بی کہ اے مردم جو است سیریں مردمے، ایش کرا زر دولت اللہ ءَ داتا۔ یک حسابے اے وڑیں مردم گوشن ناشکر۔ یعنی اللہ ءَ ترا دولت داتا، زر ترا داتا۔ اللہ ءِ رسول ءِ حدیث انت کہ تئی جو است دولت اور زر ءِ مال ءِ اثرات تئی جسم ءِ سرا بہ بیتیں۔ تئی ہمنچو دولت است، ہمنچو زر است، ہمنچو جو است جائیداد ترا است، آئی اثرات تئی چہرہ ءِ سرا، تئی ڈریسنگ ءِ سرا، تئی گد ءِ سرا ظاہر بہ باں۔ اگر تو دولت مندے، ما اکثر اے گپا استعمال کتاں، گوشتاں مئے بلوچان توکا درا سیریں غریباں۔ سیریں غریب ءِ معنی ایش انت کہ اگر تو جست کن تئی کرا چکا جائیداد است، جائیداداں بلے خودی کرا جمع کن، 2-2 کروڑ جائیداداں، بلے مرد لوگا نان ورگا نیستیں۔ 3-3 کروڑ جائیداداں، وتی برات گوں مڑتا صرف 1 لکھ ءِ واسطہ۔ 4-4 کروڑ جائیداداں، جندا ہر وقت کرا بنند گوشی یار نان نے ورگا۔ یعنی 4 کروڑ جائیداد تئی کرا است، تئی کرا نان ورگا نیستیں۔ 4 کروڑ جائیداد است، لکھ روپیہ وتی برات ءِ دشمن ئے۔ 4 کروڑ جائیداد ترا استیں، 4 کروڑ جائیداد توکا 2 فٹ زمین ءِ واسطہ برات وت وت مڑتگاں، یکی دومی جسے کشگ ءِ واسطہ تیار اں۔ بلے 4 کروڑ جائیداد استیں۔ اچھا، عمر کجا رستا؟ 60 سال، 55 سال عمر انتی۔ 60 سال، 55 سال عمر انتی، 4 کروڑ جائیداد استیں۔ آئی پرسنالٹی ءَ بچار، آئی نندگ پادگ ءَ بچار، آئی علاقہ ءِ توکا جنگ اور فتنہ ءَ بچار، تو گوشے ایشی ءَ چہ غریب تریں مردم نیستیں۔ اے ہما مردم اے زراں وت کمائی کناں، بلے دگرانی فائدہ ءِ واسطہ۔ وتی گد درتگاں، بلے پشتا کہ یک مردمے کہتے ہیں، آ وتی جو استیں پرسنالٹی ءَ بنائینیتیں۔ یعنی اللہ سبحانہ تعالی بخیل مردم ءَ ہچ دوست نہ داریتیں۔ دیما اگر بچار ہمے مردم ءِ کرا کہ دنیا ءِ زر دولت استاں، ایشی کرا یک غریبیں مردمے برو بیمار بہ بیتیں، بلوٹی من واجہ بیمار ہوں، منا زر ءِ کارے، گوشی اللہ زاں منی کرا زر نے، اللہ گواہیں کہ منی کرا زر نے۔ اصلاً اللہ گواہیں کہ تئی کرا زر استیں، اللہ گواہیں کہ تو دولت مندے، بلے اے گپا اللہ بھی زان کہ تو یک ناشکرائے۔ ناشکرائیں مردم ءِ دولت آئی قسمتا نہ بیتیں۔ ناشکرائیں دولت ءِ آ مردم کہ شکر ادا نہ کن۔ شکر ہمیشہ را گوشاں، مرچی دور شکر، انوئی دور تک۔ منی یک ویڈیو استیں، لفظ شکر چیارا گوشاں۔ شکر ہمائیں کہ تو انو تئی کرا چی است شکر ادا کن۔ اللہ رسول حدیث ایں کہ تئی کرا دو ٹیم نان بو، تئی جسم برابر بو، صحت تئی برابر بو، دنیا توکا تو امیر تریں مردم ئے۔ ہمے مردم کہ گوشی مرچی منی کرا ہچ نیستیں، ایشرا بگو تئی کرا ہستیں چی؟ وتی برات گوں جنگ کنگا ئے، برات گوں فتنہ پھیلانگا ئے، علاقہ ءِ توکا جو استیں پورے ہمے کوئی بلا بلائیں سیریں مردماں علاقہ ءِ توکا سجیں علاقہ ءِ سرا قابض آں، بلے انگتاں جو استیں بخیل، مئے کرا زر نیستیں، کنجوسکیں مردم۔ اچھا، دومی بخیل ءِ دومی مردم ءَ پچاراں، آرا گوشاں اسراف۔ اللہ سبحانہ تعالی اسراف بھی دوست نہ بیتیں۔ اسراف معنی فضول خرچی۔ لتے مردمانی کولے کہ یا سورانی سرا یک سورے کہ آئی جو استیں بوگا چہ واسطہ صرف 50,000 کاریں، آ واجہ سور سرا 25 لکھ خرچ بیتیں۔ واجہ سور سرا 20 لکھ خرچ بیتیں۔ واجہ شاہجہانا کاری، عارفا کاری، کولے کہ جو استیں کولے کہ 10 12 کارٹون شراب کاری، 10 12 کارٹون بیئر کاری، چی واسطہ کاری تیں؟ منی چک سوریں۔ شرم ءِ گپے یک مردمے واسطہ۔ تئی چک سور کنگا ایں تو علاقہ ءَ برباد کنگا ئے۔ تئی چک سور کنگا ایں تو مردم ءِ توکا پاشیت پھیلانگا ئے۔ تئی چک سور کنگا ایں تو مردماں شرابی بنائینگا ئے۔ ایشی وجہ چی؟ منی گپ ءِ مقصد چی؟ معذرت لوٹے کہ کسے دل آزاری بیتیں۔ تو کارے 100 کارٹون شراب کارے وتی لوگ ءِ توکا ایر کنے۔ ہما مردماں شراب نہ وارتا، عام و کاسر تو شراب دے۔ تئی چک ءِ سور بیگا ادا قوما تو برباد کنگا ئے۔ تئی چک ءِ سور بیگا ادا تو مردماں بیئر وارینگا ئے۔ یک مردمے بخیل ایں، دومی مردم جو است اسراف والا ئے، فضول خرچی ئے۔ آ وتی سورانی سرا، آ وتی پکنک ءَ، باز ٹائم ما چارتا لتے مردم پکنک ءَ روت سنگتانی گوما جو است 10 کارٹون شراب گونے۔ ما انجوائے کنگا روگا اوں۔ ترا شرم بیت انجوائے کنگ ایشیں کہ 10 کارٹون شراب، ترا 20 کارٹون شراب گونی تو روگا ئے۔ دومی جو استیں مردم یک کہ بخیل، دومی جو استیں سخی، سخی بارے میں بلاہیں یک گپے جتگا۔ سخاوت گوشن دریادلی ءَ۔ دریادلی ہمے را گوشن کہ یک انسانے وتی دولتا وتی نہ سمجھیتیں، گوشی اللہ ءِ منی کرا امانت ایں۔ آئی کرا ہر مردمے کہ غریبے آرا داں۔ یعنی انصراف نہ کن اور بخیلی نہ کن، متوازن بیتیں۔ یک مردمے ضرورت مندی بیارا ضرورت دنتے، انسانانی سرا خرچ کن، انسانانی سرا خرچ کنگا نہ گھبرائینیتیں۔ کسانیں مردمے را بیماری گی، مسئلہ گیتے، موسٹ ویلکم، ہر وقتا دنتے۔ تو نوں ما وترا بچاراں، ما بخیل آں یا کہ اسراف والا آں یا کہ سخاوت والا آں۔ بخیلاں کنجوس کن، یا کہ اسراف کنوکاں فضول خرچ والاں، یا کہ سخاوتاں سخیاں، سخاوت کن مردمانی۔